دبستان هر چارخێزên کوردستان هەمی چیا و زۆزان تژی پلنگ و شێرن بژی بژی کوردستان ئەس بچووکم دخوینم زڵما دژمن دبینم بکوشتن و بفەرمان بژی بژی کوردستان مەزن ببم بدم دەنگ دەگەل دژمن بکەم جەنگ بگرتن و بزندان بژی بژی کوردستان ئەز نوهاتی مەفەرخم ژە دەست دژمن تەدەرخم ژە سێواز تا بکەرمان بژی بژی کوردستان خەبات بکن ڕۆژ و شەو شور و قەلەم دگەل هەڤ خوردنۆ هەرن دبستان بژی بژی کوردستان ئەس دخوینم دلبرین سەیدایە من جەگەرخوین خوێندەوارم پەهلەوان بژی بژی کوردستان